اچھے عہدے پر آپ کے بچے اور بچیاں بھی، اللہ تعالیٰ ان کو جی، یہ سب ون لائف ہے نا ویسے۔ تساں ولا اپݨا انٹروڈیوس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں سرائیکی عوامی تریمت تحریک دی جنرل سیکرٹری دی سعدیہ شکیل تہاݙے نال، اساں لائیو ویسے اڄ اپݨی ٻہوں وݙی شخصیت ساݙے سرائیکی وسیب دی تے جنگ اخبار دا ہفتہ وار ہک رسالہ آندا ہئی، اخبار جہاں، ہݨ وی آندے۔ اوندے وچ کئی وریاں توں لکھݨ والی تین عورتیں تین کہانیاں ہک مشہور سلسلہ چلدا رہ ڳئے۔ ہے پیا ہݨ وی۔ اور ہݨ وی چلدا پئے۔ ماشاءاللہ اوندی رائٹر ہن، ساݙی سرائیکی وسوں دا ماݨ ہن، ادی آپا سعیدہ افضل نال اساں اتھاں انہاں دے گھر آئے ہیں۔ کل ساݙا ہک سرائیکی عوامی تریمت تحریک دی سالڳنڈھ دا ݙیہاڑا ہے، یوم تاسیس ہے، اساں اوندی دعوت ݙیوݨ آئے ہیں۔ نال نال اساں انہاں نال گفتگو کریندے پئے ہیں، انہاں دے ڈھیر سارے ڳالھیں، اور ساݙا وی ہاں ٹھردا پئے، ٻہوں سارے ڳالھیں ہن، او دل نہیں رڄدا پیا۔ اساں چاہندے ہیں تساں وی ساݙے نال جڑو۔ Thank you so much. ساݙے نال ہن ساݙے راہبر ادا نذیر لغاری، ساݙے نال ہن ساݙی قائد، ساݙی اماں ادی عابدہ بتول، تے اے ہاں میں۔ ول آ ڳئے سے اساں واپس ادی آپا سعیدہ افضل کنے۔ السلام علیکم آپا۔ وعلیکم السلام۔ ایکشن۔ بیٹا آ جاؤ، کچھ پوچھنا ہے؟ تساں کجھ الاؤ۔ نہیں، میݙے سانگے اعزاز ہے۔ اور اساں ہک ادارے چ رہ ڳیوں، میں 30 سال کم کیتے ہوں ادارے دے وچ، لیکن آپا سعیدہ کوں ایں ویلے 54، ہک ادھ صدی، اوں کنے وی 4 سال اتے انہاں کوں تھی ڳئے۔ 67 دے وچ، جنوری 67، 68، 69، 70، 4 سال ہے، اور 51 کنے اڳوں تے اڄ تک جیڑھا ہے، ایں کنے نا، 67 کنے، ہاں، 51 کنے ول ہک صدی پوری تھئی۔ ول ہݨ ٻیا زمانہ جیڑھا چلدا پئے، او انہیں ایندے وچ گزاریا۔ اے آئے 67 دے وچ، 67، 68، 69، 70 دے وچ جیڑھا انہیں دا اے زمانہ گزریا، ول ہݨ ٻئے 50 سال ٻئے گزرے پئن، اور 51 سال۔ تاں ہݨ انہیں کوں تقریباً 54، 55 سال تھیندے پئن سیاست۔ اے سرائیکی the most senior journalist ایں پورے وسیب دے وچ ادی سعیدہ افضل ہن۔ تاں ساݙے سانگے بھل ماݨ دی ڳالھ ہے، ہمیشہ ساݙی وݙی ہن۔ اساں انہیں کنے سکھیوں، انہیں کوں پڑھ تے سکھیوں۔ اور اے اعزاز دی ڳالھ ہے کہ تساں سرائیکی عوامی تریمت تحریک انہیں کوں آن لائن گھدے وے، انہیں نال ٻیٹھو تھئے اور تساں انہیں نال ڳالھیں کریندے ٻیٹھو۔ کݙاں کݙاں میں وی سوال پچھ گھنساں، تساں ڳالھ کرو۔ جی ہاں، بالکل، تساں کیا آکھسو یار؟ میں تاں ٻہوں زیادہ میکوں ہک جیویں ہوندے شوق ہوندے یا ہک ایہو ہوندے جو میں تاں بھئی گھر اچ ڈسکس تھیندا ہا، ڳالھ مہاڑ تھیندی ہئی ابا جی نال، اماں جی نال، تاں او ݙسیندے ہن جو بھئی اے حقیقی کہانیاں ہوندن جنہاں کوں جیڑھا نا کہانی دا روپ ݙے تے جیڑھا لکھیا ویندے۔ تاں اوں ویلے کنے جیڑھا نا اے دل دے وچ اپݨے وسیب تے اپݨے وسیب دی عورت دے ݙکھاں نال جڑت جیڑھی ہے، میرے خیال وچ اوندے وچ پہلا کردار جیڑھا ہے، او تین عورتیں تین کہانیاں، یعنی ادی سعیدہ افضل دا ہے۔ ہاں، زبردست، زبردست۔ جی آپا۔ او تاں اوں ویلے تاں میں اپݨی روانی اچ لکھدی پئی ہم۔ تہاݙے نال ول تاں ٻہوں خوشی تھئی ہے، تساں میݙے گھر تشریف گھن کے آئے وے۔ تے میݙی بڑی خواہش ہے، نذیر بھائی میݙے کٹھے جنگ وچ وی ہوندے ہن۔ تساں ذرا پچھو تاں میں ݙسیساں۔ جی، ہک منٹ، ہک منٹ۔ اے تاں بڑی ٹھڈا۔